अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। नाज़रीन, आज हम पढ़ेंगे सूरत तीन का पहला सबक। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वाव ता ज़बर वत, ता या ज़ेर ती, वत्ती नून ज़ेरनी, वत्तीनी। वाव ज़ा ज़बर वज़, ज़ा या ज़बर ज़ई, वज़्ज़ई। تا واپش تو نون زرنی والزیتونی والتین والزیتونی. وقف کی حالت میں والتین والزیتون. وزروا تا واپش تو رازری وطوری. سین یازیر سی نون یازرنی نون زبرنا وطوری سینینا. وقف کی حالت میں وطور سینین. واو زبر وا، ها کھڑا زبر ها، ذال لام زبر ذل، وهذا با زبر با، لام زبر لا، دال لام زبر دل، وهذا البلد. همزة زبر آ، ميم يا زر مي، نون زرني، وهذا البلد الأمين. وقف کی حالت میں وهذا البلد الأمين. لام زبر لا، قاف دال زبر قاد، لقد. خا زبر خا، لام قاف زبر لق، لقد خلق. نون لام زبر نل، همزة نون زر إن، سين ألف زبر سا، نون زبرنا. لقد خلقنا الإنسان. فا يا مد زر في، همزة حا زبر أح، سين زبر سا، نون زرني. في أحسن. تا قاف زبر تاق، واو يا زر بي، ميم دو زر من، تقويم. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. وقف کی حالت میں لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثامين بي ثم، ميم زبر ما، ثم. را زبر را، دال دال زبر دد، ثم ردد. نون کھڑا زبر نا، ها پیش ہو، ثم رددناه. همزة سين زبر أس، فا زر فا، لام زبر لا، أسفلا. سين کھڑا زبر سا، فا زر في، لام يزر لي، نون زبر نا، سافلين. ثم رددناه أسفل سافلين. وقف کی حالت میں ثم رددناه أسفل سافلين. صدق الله العظيم. کل سے ہم انشاءاللہ سورۃ التین کا دوسرا سبق پڑھیں گے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.